عام طور تي اهو سڀ ڪنهن ڏٺو هوندو ته انهن جي دن ۾ ڪپهه وانگر گند ڪچرو گڏ ٿي ويندو آهي پر ڇا ڪنهن ڪڏهن اهو سوچيو آهي ته ائين ڇو پيو ٿئي يا اهو گند ڪاڏهون ايندو آهي ۽ اهو گند گڏ ٿيڻ جون صحت لاء ڪهڙيون علامتون هونديون آهن. انسان جي جسم جا مختلف عضوا هوندا آهن ۽ هر عضوي جي پنهنجي پنهنجي زندگي هوندي آهي. جسم جي سڀني عضون جو ڪنٽرول دماغ وٽ هوندو آهي، جنهن جي ذريعي اهي چر پر، واڌ ويجهه ۽ محسوس ڪرڻ واري احساس وارا عضوا بڻبا آهن. ساڳي ئي ريت دن به انسان جي جسم جو اهڙو عضوو آهي، جنهن جي ٻين عضون کان الڳ زندگي هجي ٿي. نه رڳو ايترو پر دن ٻين عضون جي ابتڙ ساهه به کڻندو آهي. دن هڪ اهڙو عضوو آهي جتي جسم جون هزارين رڳون گڏجن ٿيون. دن جي ذريعي ئي ماء جي پيٽ ۾ موجود ٻار کي کاڌو منتقل ٿيندو آهي. اهو ئي سبب آهي جو ماهر بهترين صحت جي لاء ان ۾ مختلف تيل وجهڻ جو مشورو ڏيندا آهن. جيئن ته دن ساهه کڻندو آهي ان ڪري اهو پنهنجي آسپاس وارين شين کي پاڻ ڏانهن ڇڪي ٿو ۽ دن کان اندر جڳهه نه هجڻ جي ڪري مٿين حصي واري جسم جو ايندڙ گند ۽ موجود ڪپڙن واري ڪپ دن ۾ گڏ ٿي وڃن ٿا. دن ۾ گند ڪچرو گڏ ٿيڻ ڪا پريشاني جي ڳالهه ناهي پر ان جون صحت لاء تمام سٺيون علامتون آهن. جيڪڏهن ڪنهن جي دن ۾ اهڙو گند ڪچرو گڏ ٿئي ٿو ته ان جو مطلب اهو ٿيو ته اهو قدرتي طور تي درست نموني ساهه کڻي ٿو. نه رڳو ايترو پر اها ان ڳالهه جي به نشاندهي آهي ته توهان جي جسم ۾ موجود ٻيا اندريان عضوا به بهتر نموني ڪم ڪن ٿا. پر جيڪڏهن اوهان جي دن ۾ گند ڪچرو گڏ نه ٿو ٿئي، توهان ان ۾ ترن جي تيل، زيتون جي تيل ۽ ايرنڊيء جي تيل سميت مختلف تيل وجهي سگهو ٿا، جنهن سان صحت تي تمام سٺا اثر پوندا آهن.